السلام علیکم۔ منی نام خالد علی ء، من گورنمنٹ بوائز ہائیر سیکنڈری اسکول بلنگور ء اسسٹنٹ ٹیچر آں۔ او ما ادا ہر سال گولڈن ویک اسٹیبلش کنیں کہ اے گولڈن ویک توکا مئے مختلف قسم ء لیب بنتیں۔ ایشی توکا کرکٹ ایں، لیمبو ریس ایں، او بوری ریس ایں، او ایشی ء چہ علاوہ رسہ کشی لیب بنتیں۔ مئے مستریں مول مراد اش انت کہ اسٹوڈنٹ کہ استاں، آہاں ما وانگ ء ساتھ ساتھ آہانی ما فزیکل ٹریننگ بھی بکنائینیں۔ اے لیبانی توکا چہ اسٹوڈنٹانی توکا باز فزیکل ٹریننگ بیت اور آہاں آ مینٹلی، ذہنی طور پر بھی آ فریش بنتیں اور آ زیادہ تر وانگ نیمگا زیادہ توجہ دینتیں۔ ایشاں ما دلبڈی بھی دیں اور ایشاں ما انعام بھی دیں۔ اچھا، مئے اسکول ء توکا اشیں کہ 12 یا 13 ٹیچر ایں ما، اور ایشی ء توکا مئے ٹیچنگ اینڈ نان ٹیچنگ اسٹاف شامل ایں۔ ما درست دوستیں ادا مئے چی میوچول کوآپریشن ہستیں۔ وت موتم یک ٹیچری اگر نئیتیں، یکے غیر حاضر ایں، تو آئی جاگہ دومی ٹیچر کہ ہستیں ما آئی ء کلاساں گریں۔ تو مئے اسٹوڈنٹ جو ہستیں 650 اسٹوڈنٹ آں، آ مئے بل نگور ء مختلف میتگاں چہ و ایریاں چہ کایاں ادا وانگ ء واسطہ۔ ایشی توکا ٹالویگیں، سورکیں، ڈمبیں، کہیرنیں اور دانکہ مچات و ہوچات تک اسٹوڈنٹ کاینت ادا وانگ ء واسطہ۔ اور مئے ٹیچر جو ہستیں باز کوآپریٹنگ ٹیچر آں اور ٹیلنٹڈ ٹیچر آں۔ انیگیں نوکیں سالا ادا سئے اسسٹنٹ ٹیچر بھی بھرتی بوتا۔ یعنی شتریں نعمت آئی صحت ایں، یعنی تندرستی ایں۔ وہدے کہ انسان ء جان سلامت بہ بی تو آ شریں وڑیا کار کت کن، آ قابل بی، دیما شت کن، ونت کن، آئی ذہن تازہ بی۔ تو صحت ء مطلب دارگ واسطہ کہ آ صحت برجا بہ بی و دائما مارا ہمراہ بہ بی، تو آئی واسطہ اے لیب ضروری آں و لازمی آں۔ پرچہ لیب توکا مردم ورزش بیتیں اور بازیں آئی انسان ذہن ہم شر کار کنتیں۔ آئی توکا مقابلہ قوت پیداک بیتیں، آ ہوشیار بی اور ذہین بیتیں۔ تو شمئے پائدہ واسطہ ہر سال ما لیب منعقد کنیں، ایر کنیں، تاکہ آ لیبان توکا طالب علم بہر بزیرنتیں۔ تو آ ہر وقت وانگ، وانگ تو مردم بور بیتیں نا، سجیں سالا بوانیتیں، یا کوئی کتابی کیڑا بہ بنی، تو مردم بور بی، آئی آخر دم بارتیں۔ تو آئی ذہن تازہ کنگ واسطہ ما لیب ایر کتگاں، تاکہ آ طالب علم لیبان توکا بہر بزیراں۔ تو آہانی ورزش ہم بیتیں اور کندگ اور مسکرا ای ہم بنتیں اور آہانا بازیں پائدہ رسیتیں۔ گڑا یک لوگی آتے، مطلب، یا جنینے مردینے، گڑا یک ڈنا کندگانی آواز بی۔ گڑا دگہ یک سنگتے شن جست کا، شما ماشاءاللہ وتی سیرا چہ یعنی باز راضی او خوش ئے۔ شما مسئلہ چی؟ چی مسئلہ دگہ نے؟ چمپلے منا گو، چمپلے آئیا گو، چمپلا منا جان لگی آئے کندی، اگر نہ لگی گڑا من کنداں۔